بالاجا قارا بالیق، سککیزینجی بؤلوم. ساققا قوشو آلدانیر. قارا دئدی: «قولاق وئرین سؤزومه، ووراجاغام من اؤزومو اؤلومه. گؤرک سیزی ساققا قوشو یئیه‌جک، یا قوناق تک بویور سیگیر دئیه‌جک. ائشیتمه‌سز سؤزلریمی، یولداشلار، اؤلدوره‌رم، اؤلدوره‌رم هامینیزی، قارداشلار. ساققا قوشو تورباسینی دله‌رم، ایسته‌دیگیم یئره چیخیب گئده‌رم.» بالیقلاردان بیری اوجا هایلادی، «قوتار» دئدی، اوشاق کیمی آغلادی. قارا دئدی: «بو اتنه نه دئییر؟ هله بیزله اوزاق یئره ده گئدیر.» الین آتیب قیلینجینی چیخارتدی، بالیقلارین گؤز اؤنونه اوزاتدی. قارا بالیق سؤزون دیبده سایدیلار. دؤیوش ائدیب یالاندان های سالدیلار. قارا بالیق اؤزون ووردو اؤلومه، باخاندا دوز اؤلو کیمی گؤرونه. توربا ایچره یوخاری‌یا گئتدیلر، بو خبری ساققایا تئز وئردیلر. «یئدیک قارا بالیغی بیز اؤلدوردوک، دیریلیگی چیراغینی سؤندوردوک.» ساققا دئدی: «یاخشی بیر ایش گؤرموسوز، سیز ده ائله اونون کیمی اؤلموسوز. ایندی سیزی بوشالدارام قارنیما، شوکر ائده‌رم روزو وئرن تانریما.» اوتدو بیردن نارینلارین هامیسین، آغلا قارا، قیرمیزی ایله ساریسین. آنجاق قارا بیردن چکدی بیچاغین، ییرتدی ساققا تورباسینین قیراغین. ساققا قوشو اینیلده‌دی آغریدان، اولموشودو یازیق قوشون باغری قان. قارا بالیق دریایا چاتیر. قارا بالیق چیخدی یئیین توربادان، اوزه-اوزه اوزاقلاشدی دورمادان. دایانمادی، ائنیش یوخوش دوز گئتدی، سرین سولو درین بیر چایا یئتدی. آغیر آخان نئچه چایلا قاریشان، آخیب دیبده دنیز ایله یاپیشان. سو چوخودو، داد وئریردی قارایا، دیمه‌ییردی چایین تکی آیاغا. سئودیگی تک انله بویا اوزوردو، ائله بیل کی، سونا قوشو سوزوردو. بیردن-بیره یئکه جانلی گؤروندو، ایلدیریم تک قارا اوسته یوگوردو. قارا بالیق قورخوسوندان اکیلدی، آرالیقدان سو اوزونه چکیلدی. سونرا یئنه اؤزون وئردی درینه، ایسته‌ییردی قیلیق گلسین الینه. یولدا گؤردو بؤیوک بالیق سوروسون. چوخ بیندی مینلر بالیق اوزوشون. بالیقلارین بیریسینی چاغیردی، دانیشماغا سوروسوندن آییردی. «بورا هارا؟ سیزلر کیمسیز، دئ بیلیم. غریبه‌یم، اینان منیم دئدیگیم.» بالیق دئدی: «خوش گلمیسن دریایا.» یولداشلارین تئز چاغیردی هارایا. دئدی: «باخین، بو دا گلیب چایلاردان. دره‌لرده اوزوب، آشیب داغلاردان.» بالیقلارین بیری دئدی: «کؤچورلر چایدان بورا، چوخ چتینلیک گؤرورلر. بیر سیراسی گلیب چاتیر دریایا، قالانی دا تؤکولورلر باتلاغا. بیری دئدی: «گل بیز ایله یولداش اول. ایسته‌سه‌نیز گؤستره‌ریک ایشله یول.» قارا دئدی: «قوی دولانیم دنیزی، سونرا گلیب سیخاجاغام الیزی. ایسته‌ییرم بالیقچینی تانییام، من ده سیزله تورون قاپیب قاچیرام.» بالیقلاردان بیری دئدی: «گؤررسن، تور قاپماغا بیزه کؤمک ائدرسن.» بیری دئدی: «ایسته‌گینه چاتارسان، یولداشلارین انتقامین آلارسان. بیر آز دولان، گؤر دنیزی، تانیش اول، بالیقچیل قوش دولانیر، آییق اول. چکینمه‌ییر، گونده توتور نئچه‌میز، قوروماییر خیرداجامیز، یئکه‌میز.» قارا بالیق دینجلیکده. قارا بالیق نارینلاری بوشلادی. دنیز ایچره دولانماغی باشلادی. اوزه-اوزه سو اوزونه چیخیردی. ایستی گونش کوره‌گینه ووروردو. دئمک اولار، کئف ایچینده اوزوردو. اوزمک دئمه، خشللنیب سوزوردو. دئییردی کی، اؤلوم گلر دینجیده، سئور دینجی سینسیده‌رک اینجیده. نه گؤزلدیر دینجلیکده یاشاماق، سئوگی ایچره بیرلیک ایله یاراماق. من یاشارام، دای اؤلومو سایمارام. یاشاییشدا اؤلوم ساتین آلمارام. اؤلوم منی بیر گون گلیب تاپسا دا، دوه کیمی قاپیمیزدا یاتسا دا، قوی یاشاییم شنلیک ایله ساغلیقدا، اؤلچو اولوم آغ گونلره آغلیقدا. کیمسه گرک یاخشی اولسون ائل ایچره، دامجی کیمی گوجون وئرسین سئل ایچره. اؤلن گئدر، یاخشیلیغی بلله‌نر، پیسلیک ائدر، ائل ایچینده پیسله‌نر. پیس یاخشییا اؤلچو ائلدیر، بونو بیل، آیری سؤزو اوره‌گیندن ایتیر، سیل.